التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ یا الٰہی من ساعتی اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد عجل فرج آل محمد، یا صاحب الزمان ادرکنی، یا علی ادرکنی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ ضروری ہے دعا، دعا ہو ڳئی۔ جیویں سوہݨا سݨدے ٻیٹھے وے، ماء حسین دی تہاݙے اتے راضی ہووے۔ میں تھکاوݨا نہیں، سارے ذاکراں توں چھوٹا ذاکر۔ تہاݙا پروگرام ہووے، 4-5 منٹ پڑھاں چا۔ ہاں، جتنے بیمار ہن، امام سجاد دی بیماری دا صدقہ مولا صحت کاملہ عطا فرماوے۔ خصوصاً میری نانی بھائی ماموں صفدر حسین خان سرگاݨی دی والدہ بیمار ہے، سارے دعا منگو، بیمار کربلا دا صدقہ مولا انہاں کوں شفاء کاملہ عطا فرمائے۔ صلوات ہکا پڑھو تے ملت آلی پڑھو سارے صاحبان۔ اللہ دا واسطہ وے، مجمع کافی ہے تے میرا گھر ہے، ولا آہدن بھئی ڳالھیں کوڑیاں کریندن۔ تے میں اپݨے سینئر دا شکریہ ادا کرینداں جنہاں میکوں ٹائم ݙتے، 4 گھنٹیاں توں میں منبر تے ٻیٹھاں، جیڑھے ویلے دی مجلس پاک شروع تھئی ہے۔ صلوات ملت آلی پڑھو تے قصیدے دے ݙو شعر پڑھ کے میں طالب دعا۔ اچھا، لائیو مجلس چلدی پئی ہے، جیندا بندہ قصیدہ پڑھے اوندا ناں گھنݨا چاہیدا ہے۔ بندہ لکھ رباعی نہ سنگے تاں او آہدے قصیدہ میݙے۔ قصیدہ ملک مختیار حسین کھوکھر مرحوم دا۔ توں زمین نال ویلڈ ہو ونڄ کے بلوچ نال نہیں ٻولݨا۔ لفظ ایہو جئے قیمتی ہوسن، انشاءاللہ ہر زبان دے اتے علی علی دی صدا ہوسی۔ زمین اور آسمان دا تکرار لکھے بھئی ملک مختیار حسین کھوکھر، بہت ہی قیمتی قصیدہ۔ تے دانشور لوگاں دے وچ، اپݨے گھر دے وچ تے اپݨے وطن دے وچ۔ صلوات ہکا پڑھو تے ملت آلی پڑھو، میں قصیدہ پاک شروع کراں۔ او فلک زمین کوں آکھے توں کیا، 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 فلک زمین کوں۔ کیا بات ہے بھائی۔ فلک زمین حیدری۔ بابا گھننی وطن دے اتے دعا ہوندی ہے۔ 4-5 منٹ برداشت کرو، ایہو کجھ میں پڑھݨے، نیاز مولا۔ کیا، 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 فلک زمین کوں آکھے توں کیا؟ فلک زمین کوں آکھے توں کیا، کیا، کیا؟ بھائی، دیکھݨا ہے، لفظاں تے غور کرݨا ہے۔ ادب دی دھرتی، ادب دی دھرتی دے لفظ۔ زمین اور آسمان دی جیڑھی بحث ہوئی ہے، شاہ صاحب توجہ۔ کیا، کیا، فلک زمین کوں آکھے توں کیا، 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 فلک زمین کوں آکھے توں کیا؟ کیا، کیا، فلک زمین کوں آکھے توں کیا، کیا، کیا۔ وطن آلیو، فرد ثانی تے پوری پوری توجہ جی، جس مقام تے ٻیٹھے ہو، زمین اور آسمان دی تکرار کیویں ہوئی ہے؟ آسمان کیڑھی ڳالھ کیتی ہے، زمین جواب کیڑھا ݙتا ہے جی؟ جس مقام تے ٻیٹھے ہو، فرد ثانی تے پوری پوری توجہ، توں تے پیا آہداں، فلک۔ میرا بہتر ہے، میرے اتے شمس قمر ہے۔ یا میرا بہتر، فلک آہدا پئے، میرے اتے شمس قمر، زمین آکھے فخر نہ کر، میرے اتے بی بی the گھر ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، بول یار۔ زندگی دراز۔ جی، جس مقام تے ٻیٹھے ہو، وطن دا سمجھ کے بے نیازی نہ کریں، منبر دی قسم ہے، زمین اور آسمان دا تکرار کیڑھا ہوئے، توں تے پیا آہداں، درجہ میرا بہتر ہے، میرے اتے شمس قمر ہے، درجہ میرا توجہ نیاز مولا بھائی۔ میرے اتے شمس قمر ہے۔ زمین آکھے فخر نہ کر، میرے اتے بی بی the, والا کو۔ زمین آکھے فخر نہ کر، میرے اتے دے وچ ہے امام رضا۔ زندگیاں دراز، زندگیاں دراز، زمین اور آسمان دا تکرار۔ تہاݙے جیہے مجمع اچ تمہید دی ضرورت کوئی نہیں، نہ ٹائم ہے، منبر دی قسم ہے۔ اللہ ساکوں او ہادی عطا کیتن جنہاں دے اتے زمین اور آسمان فخر کریندے۔ زمین آسمان دے پاسے ݙیکھ کے جواب کیڑھا ݙتے؟ توں تے پیا آہداں بازار اچ سجدے۔ توجہ نہیں آندے مولا بھائی۔ بازار اچ سجدہ ݙیوے، ݙس کوئی تیرے کولے۔ آکھے ظالم کیہڑی اے بی بی، رت رووے منہ نہ ٻولے۔ نوکراں، نوکراں، ہݨ رونا ہے۔ نوکراں، کیا بات ہے، نوکر۔ رت رووے منہ نہ ٻولے۔ ہووے یوسف توں حسین، نہ زین العابدین۔ مریندے ہن لوگ پتھر، ݙیندا اے دعا۔ کیا بات ہے، نوکراں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، ہݨ رونا جیویں تیرے تے عطا ہے۔ حکم دی تعمیل کرے نا، توں تے پیا آہداں بازار اچ سجدے ݙیوے۔ نوکراں، نوکراں، پاک بی بی تیرے تے راضی۔ بازار اچ سجدے ݙیوے، ݙس کوئی تیرے کولے۔ آکھے ظالم کیہڑی اے بی بی، رت رووے منہ نہ ٻولے۔ نوکراں، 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 پاک بی بی دے۔ رت رووے منہ نہ ٻولے۔ ہووے یوسف توں حسین، نہ زین العابدین۔ مریندے ہن لوگ پتھر، ݙیندا اے دعا۔ زندگیاں دراز، ٹائم ہی کوئی نہیں، آخری ویݨ تے طالب دعا، چوتھا امام، آخری ٹائم زہر ملی ہوئی ہے، پنجویں امام نوں بلائے، پاک دے وارث پتر نوں۔ چوتھا امام پنجویں امام دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا شریف پتر، بابا لحظے دا مہمان ہئی، میرے ٹر ونڄݨ دے بعد میرے چند وصیتاں جیڑھیاں پوریاں کریں۔ چوتھا امام پنجویں امام دے پاسے ݙیکھ کے آہدے، باقر ٻچڑا جیڑھے ویلے پیو کوں غسل ݙیواویں، ہائے ہائے باقر۔ نوکراں، نوکراں، پاک بی بی راضی، نوکر، نوکر۔ ہن جتھ جتھ گس زنجیراں دے، اتھ پاݨی ہولے پاویں۔ دوستان حسین، ہݨ تہاݙے سامݨے مداح آل باب، بحر المصائب، شہنشاہ قصائد ملک سیف علی کھوکھر، اور انہاں دے بعد مداح آل باب ملک قمر عباس۔